الحجية هاي النهضة يسلمون عليك. السلام عليكم. السلام. دكتور، يطلبون زيارتك للمنطقة ويفتخرون بزيارة المسؤول الشريف اللي ما يوزع له حاوية يروح يسميها باسمه. والله يدق الباب ويقول انا اوزع حاويات مالت الدولة، فحجي تقدرون تحافظون على مال الشعب؟ ان شاء الله. شلون تساعد؟ نساعدكم حاليا نسولف. سولف، شو عندك؟ اللي نشوفه يبوق نقول باك، واللي نشوفه اشتغل نقول اشتغل. فحجي اهل النهضة الثالثة يطلبون الحجي عزيز منتزه. منتزه؟ اكو ارض خضراء مكتوبة بالخارطه. اي. مقابل بنزين السيد يوسف. مقابل محطة سيد يوسف. اي. وحجي يسولفون على العمارة، يقول العمارة العمارة العمارة. احنا اللي يشوفنا اللي يطب لنا منين يطب لنا؟ غير اللي يجينا من العمارة، احنا هم راح نفتخر. صح. غير مدخل عفج، مدخل عفج بيه قلوبات بس ضويات ما يعني ما جت تشتغل. الإنارة يعني. الإنارة مال مدخل عفج. الإنارة مدخل عفج. إيه. والمشروع هسه شركة الرافدين انت جيت ذاك اليوم وشفتها. حجي خضير جزاها يعني جاي تشتغل. انا راح اوجه حجي خضير وبلسم يزورون منطقتهم. وهذا المتنزه مو صعب، يعني اتفقوا ويا مدير البلدية، رجال متعاون ويانا. متعاون ويا الكل وما يقصرون الناس يسوون متنزه. والإنارة باكر تصير الكهرباء. والله حجي ان شاء الله احنا متابعتكم. يعني بالنسبة للتنظيفات منطقتكم صارت نظيفة؟ منطقتنا مو نظيفة، فوق نظيفة. شركة الرافدين تشتغل صح يعني عندكم؟ الرافدين جاي تشتغل. حجي هسه نظيفات احنا كاهالي منطقة، احنا يجينا نساعد وياك. اكيد. هو صحيح. الشركة تجي نحط ايدينا بديها. فان شاء الله ان شاء الله نبشر، يعني اذا الديوان اذا المسؤول يساعد ويانا احنا نساعد وياه. ماشي حاضر. واذا جاي يريد يبوقنا إيه. هم نعرف احنا مو غشم، المال صار مو غشيم، يعرف الحرامي. بس هو حرامي البيت ما ينحى من عنده. يعني انا اجي اصعد هسه اصعد سيارتي، ها؟ هم امشي بس المنطقة اللي انتخبتني هم هذا. حجي اكو هسه احنا لاحظنا اكو اعضاء مجلس محافظة. يعني اهل الاقضية والنواحي ما زارونا ولا مرة. اهل الاقضية والنواحي ما زارنا ولا واحد. ومع الاسف يعني يضحكون علينا على اهل الولاية. انتخبونا انتخبونا، والله بس بالانتخابات جاي يوصلون. جماعة البيضاء داعمين لكم وخضير وعلوية بلسم وياكم قلبا وقالبا. والله حجي طبعا انا بالنسبة داعمكم توجهاتكم. يعني اي شيء، اي احتياج، اي شيء احنا ممكن يعني ننزل اهل المنطقة احنا حاضرين. والله حجي المنطقة مطالبها مو ذيك المطالب. لا هي منطقة تستحق، يعني المنطقة اولا هي منطقة اعتبرها مظلومة، ولانها منطقة بائسه من ناحية الخدمات، يعني ما كانت تجي رجل. يعني بالحركة الاخيرة شوية صار انه مثلا جت التنظيفات، مهندس جمال جزاه الله خير الجزاء تعب بالمنطقة. مهندس عامر. مهندس عامر. مهندس عامر يعني هم بطل هم المرة. يعني هذا شيء يعني يشكرون عليه. بجهودك هذا، بجهودك انت اللي بدلت هذا. لا الحمد لله. حتى بدل طبت لنا اول رجل احنا نسولف الصراحة. انت اول ما اشتغلت بهذا الشيء، انت طالبت بالمجاري، طالبت بغير شغله. انا اتصلت بمدير الماء يسوي لكم شبكة جديدة للماء. ما اعتقد مدخلينها، ما ادري اذا ما مدخلينها حتى باكر ندخل خضير بال شو اسمه. عاد حاجة انا دخلت الماء. ها؟ احنا رفعنا طلب حجي. ايه. لا اي انا باخذهم بالمتابعة مالتي. ايه. والله حجي ان شاء الله احنا شو نريد؟ نريد هاي ناسنا. الصديقة مال مشروع شبكة ماء جديدة. منطقة حي النهضة، لأنه الماء الموجود عندكم كله مو زين. هو شو نريد احنا؟ احنا ما نريد شيء. نريد هاي الطبقة ولا ما يصير شيء احنا مرتاحين. لا احنا لا المسؤول يسد بابه ما نريده. لا ولا بابه مفتوح لا والله احنا وياه، يا مو عصات مو سيد كل يسوي يصير. لا ان شاء الله ما يكون خاطركم طيب وتدرون هذا حقكم. منطقة جايين حج المدارس.